أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يۇقىرىدا بىز ما ۋە لا ۋە لاتە ۋە مۇشەببەھەت بىلەيس، بۇ خىل ئىنكار قوشۇمچىسىنى ئۇقتۇرىدىغان ھەرپلەرنىڭ، ھەرپ ناسىخنىڭ بابىدىن قۇتۇلدۇق. ئەمدى ئەپئال مۇقارەبە دېگەن بۇ پېئىلنىڭ بارىسىغا كەلدۇق. بۇ ئەسلى ئەپئال مۇقارەبە بىر مەجاز مۇرسەل قەبىلىسىدىن بۇ. ئەسلى بۇ ئەپئال مۇقارەبە دەپ بۇ ھېلىقى كۇلنى بىر جۈزنىڭ ئىسمىنى ئاتاپ قالغان. ئەسلى بۇ پېئىللار ھەممىسى ئەپئال مۇقارەبە بولمايدۇ. بۇ ئەپئال مۇقارەبە دېگەن بۇ خىل پېئىل، بۇ ئۈچ قىسىم بولغان بولىدۇ. ئۈچ قىسىم بولغان بولۇپ، مۇقارەبىنى ئۇقتۇرىدۇ، رىجانى ئۇقتۇرىدۇ، ئىنشانى ئۇقتۇرىدۇ. ئۈچىلىسى بۇ ئۈچ خىل بولىدۇ. بۇ ئۈچنىڭ بىرى مۇقارەبە. ئەمما ئۈچنىڭ بىرىنىڭ ئىسمى بىلەن ھەممىسىنى ئەپئال مۇقارەبە دەپ ئاتاپ قويدى. بۇ ھېلىقى جۈزئىنى زىكىر قىلىپ، كۇلنى ئىرادە قىلىدىغان مۇنداق بىر يەرلەر بار. مەسىلەن، قۇرئانى كەرىمدە كەلدى يا، فتحرير رقبة مؤمنة دېگەنگە ئوخشاش. كاپپارەت ئايىتىدىما؟ فتحرير رقبة مؤمنة. فتحرير رقبة، فتحرير رقبة ئەمەس، بۇنىڭدا رەقەبنى نېمە قىلىپ قويۇپ، بىر ئادەمنىڭ گەدىنىنى ئازاد قىلىشكە، ئۇ گەدەن مۇئمىن بولغان گەدەن. يەنى مۇئمىن بىر قۇلنى، مۇئمىن بىر ئايال قۇلنى دېمەكچىما بۇنىڭدىن؟ ئۇنى ئازاد قىلىش دېمەكچى بۇنىڭدىن. فتحرير رقبة دەپ بۇ يەردە جۈز زىكىر قىلىنىپ قېلىپ قالدى. ئەسلى بۇنىڭدا كۇلنى زىكىر قىلىش كېرەك. فتحرير رقبة مؤمنة. فتحرير مسلمة مؤمنة دەمدۇق ياكى ئۇ رەقەب شەخستىن بىر پارچە بۇ. ئەمما رەقەبەتىن زىكىر قىلىندى. بۇنىڭدىن پۈتۈن بىر ئىنسان مۇراد، ئىرادە قىلىندى، مەقسەت قىلىندى. بۇ مەجاز مۇرسەل قەبىلىسىدىن يا بۇ. جۈزئىنى زىكىر قىلىپ، كۇلنى ئىرادە قىلىدىغان مۇنداق قەبىلىدىن. بۇ مەجاز مۇرسەلنىڭ توققۇز، 10مۇ نېمىسى بار يا، مەسىلەن، كۇلنى زىكىر قىلىپ، جۈزنى ئىرادە قىلىنىدۇ، جۈزنى زىكىر قىلىپ، كۇلنى ئىرادە قىلىنىدۇ. نېمە بىلەن بولىدۇ؟ ئېتىبار ما كان، ئېتىبار ما يەكۇن، جۈزئىيە، كۇللىيە، پېئلىيە، سەبەبىيە، مۇسەببەبىيە دېگەندەك. بۇنى ئۆز مەۋرىدىدە ئۆتەرمىز، ئىنشاللا. دېمەكچى، مانىڭدا ئەپئال مۇقارەبە دەپ ئاتىلىشتىكى بۇ ئاتالغۇدا بىر مەجاز مۇرسەل بار دېمەكچىمەن. بۇ خىل پېئىل ئۈچ قىسىم بولىدۇ. ئۈچ قىسىمنىڭ بىرسى مۇقارەبىنى ئۇقتۇرىدۇ، ئىككىنچىسى رەجانى ئۇقتۇرىدۇ، ئۈچىنچىسى ئىنشانى ئۇقتۇرىدۇ. شۇ مۇقارەبىنى، ئەپئال مۇقارەبە دەپ ھازىرمۇ ئىستىلاھتا ئاتاۋاتقان پېئىلنىڭ ھەممىسى ئۈچ تۈر بولىدۇ. مۇشۇ ئۈچ خىلنىڭ ھەممىسىنى ئاشۇ ئۈچ خىلنىڭ بىرسىنىڭ ئىسمى بىلەن، يەنى مۇقارەبە دېگەن ئىسىمنى ئاتاپ قويدى. جۈزنىڭ ئىسمىنى ئاتاپ قويدى. بۇ جۈزدىن بىز كۇلنى ئىرادە قىلىۋالدۇق. مەجاز مۇرسەل بابىغا بېرىپ. دېمەك، بۇ مۇقارەبىنىڭ پېئىللىرى قانداق بولىدۇ دېگەندە، بىز بۇنى تۆۋەندە دەيمىز، ئىنشائاللا. ككان كاد وعسى لكن ندر غير مضارع لهذين خبر وكونه بدون أن بعد عسى نذر وكاد الأمر فيه عكسا وكعسى حرى ولكن جعلا خبرها حتما بأن متصلا وألزم اخلق أن مثل حرى وبعد أوشك انتفاء أن نذرا ومثل كاد في الأصح قربا وترك أن مع ذي الشروع وجبا كأنشأ السائق يحدو وطفق كذا جعلت وأخذت وعلق واستعملوا مضارعا لأوشكا وكاد لا غير وزادوا موشكا بعد عسى اخلق أوشك قد يرد غنى بأن يفعل أن ثان فقد وجردا عسى أو ارفع مضمرا بها إذا اسم قبلها قد ذكرا والفتح والكسر أجز في السين من نحو عسيت وانتقال الفتح زكن. خوش. ئەمدى بۇنىڭدا بىز بۇ ئەفئالۇن ناسىخە، يەنى ئىپتىدانى نەسخ قىلىدىغان پېئىللارنىڭكى ئىككىنچى قىسمىغا ئۆتكەنلىك. ئىپتىدانى نەسخ قىلىدىغان پېئىللارنىڭ ئىككىنچى قىسمى. بىرىنچى قىسمى كانە ۋە ئەخەۋاتۇھا ئىدى. ئەمما ئانىڭچۇ ئەفئال مۇقارەبە. بۇمۇ ئىپتىدانى نەسخ قىلىدىغان، ئىپتىدانى بۇزۇپ قويىدىغان، مەسىلەن، ئېرابى، تەركىبى، ئۇ، بۇ ئىسنادى تەرىپىنى ئۆزگەرتىۋاتىدىغان پېئىللاردىن بولغان بولۇپ، بۇ ئىككىنچى ئورۇندا، ئىككىنچى تەرتىپتە ئورۇن ئالغان ما پېئىللار. ئۇ شۇ، مەسىلەن، كادە ۋە ئۇنىڭ ئەخەۋاتلىرى. مەسىلەن، كانىغا ئوخشاشتۇر. كەكانە، كادە. كانىغا ئوخشاشتۇر. كادە ۋە ئەسا. تاسلا قاپ قالدى، مەسىلەن، كادەنىڭ مەنىسى تاس قالدى، مەسىلەن، كىدتۇ ئەن ئەنسىيە. تاسلا قاپتى مەن ئۇنتۇپ قالغىلى. مەسىلەن، ئەسا ئەن يەتۇبە ئىلەللا. ئۈمىدكى ئۇ ئاللا تائالاغا تەۋبە قىلىپ قاپ قالسا ئەجەب ئەمەس. دېگەندەك، كادىنىڭ مەنىسى ئۇ بىر يېقىن بولغانلىقنى ئۇقتۇرىدۇ. ئەسانىڭچۇ ئۇ نېمىنىڭكى رىجا. بۇنى تۆۋەندە دەپ ئۆتىمىز. ئەمدى بۇ پېئىللار دېمەك ئۈچ قىسىم بولىدۇ، مۇشۇنىڭغا ئوخشاش. بۇ پېئىللار ئەفئال مۇقارەبە دەپ ئاتىلدى. ئەمما ھەممىسى مۇقارەبە ئەمەس، دېگەندەك. بەلكىم بۇ ئۈچ قىسىم. ئۈچنىڭ بىرى مۇقارەبىنى ئۇقتۇرىدۇ. بۇ بولسىمۇ كادە، كەرەبە، ئەۋشەكە. بۇ نېمە؟ بۇ مۇقارەبىنى ئۇقتۇرغان پېئىللار. كادە، كەرەبە، ئەۋشەكە. بۇ يېقىنلىقنى ئۇقتۇرىدۇ. ئاز قالدى، تاس قالدى، ئۇ بۇ دېگەندەك. مەسىلەن، ۋە ئىن يەكادۇللەزىنە كەپەرۇ لەيۇزلىقۇنەكە بىئەبسارىھىم دېگەندەك. كادە دېگەن يېقىن مەنىدە، يېقىن قالدى. مەسىلەن، يەكادۇ يەستەيقىزۇ مىن نەۋمى، ئاز قېلىۋاتىدۇ ئۇيقۇسىدىن ئويغىنىشقا دېگەندەك. مەسىلەن، كادە دېگەن مۇنداق مۇقارەبەنى ئۇقتۇرىدۇ. ئىككىنچىسى رەجانى ئۇقتۇرىدىغان. ئىككىنچى قىسمى بۇنىڭ رەجانى ئۇقتۇرىدۇ. ئۇ قايسىسى؟ ئەسا، ھارا، ئىخلەۋلەقە. بۇ رەجانى ئۇقتۇرىدىغانلىرى. ئۈچىنچىسى ئىنشانى ئۇقتۇرىدۇ. ئۇ جەئەلە، تەپىقە، ئەخەزە، ئەلىقە، ئەنشەئە. دېمەك، بۇنىڭ ھەممىسىنى ئەفئال مۇقارەبە دەپ ئاتالدى دېگەندەك، بۇ جۈزنى زىكىر قىلىش بىلەن كۈل ئىرادە قىلغان بۇ بابتىن، يەنى مەجاز مۇرسەل بابىدىن. كانىغا ئوخشاشتۇر كادە ۋە ئەسا. لېكىن كەم بولدى، ئاز بولدى. مۇزارىنىڭ باشقىسى بۇ ئىككىسى ئۈچۈن خەۋەر بولىدۇ. لېكىن ئاز بولدى. مۇزارىنىڭ غەيرى بۇ ئىككىسى ئۈچۈن، قايسى ئۈچۈن؟ كادە ۋە ئەسا ئۈچۈن خەۋەر بولۇپ، بەك ئاز قېلىپ قالدى. دېمەك، كادە ۋە ئەسا پەقەت مۇزارى خەۋەر بولىدۇ دەيدۇ. مۇزارىنىڭ باشقىسىچۇ خەۋەر بولالمايدۇ دەيدۇ. ھەم بۇنىڭ ئەمىلى، بۇنىڭ ھەممىسى مۇبتىدا خەۋەر كىرىدۇ. مۇبتىدانى ئۇنىڭ ئىسىم دەپ رەپئى قىلىدۇ. ئۇنىڭ خەۋىرى، مۇبتىدانىڭ خەۋىرىچۇ، ئۇنىڭ خەۋىرى نەسبنىڭ ئورنىدا خەۋەر بولىدۇ. بۇ مۇسەننىپنىڭكى كەكانە، كادە ۋە ئەسا دېگەن سۆز بىلەن بولغان مەقسەت مۇشۇ شۇ دەيدۇ. ھەم بۇ خەۋەردە مەلۇم شەرتى بار. خوش، لېكىن كەم بولدى، مۇزارىنىڭ غەيرى بۇ ئىككىسى ئۈچۈن خەۋەر بولۇپ دېدى. ئۇنىڭغا قارىغاندا خەۋەردە بىر گەپ بار. ئۇنىڭ خەۋىرىدە مەلۇم ئۆتەشكە تېگىشلىك ئۇنىڭ رەسمىيەتلىرى بار، شەرتلىرى بار دېگەن چىقتى. لەكىن نەدەر غەيرۇ مۇدارىن لىھازەين خەۋەر. بۇ ئىككىسى ئۈچۈن مۇزارىنىڭ باشقىسى خەۋەر بولۇپ قالسا، بۇ ناھايىتى ئاز بولۇپ قالدى دېگەن، ھە، بۇنىڭ گەپ بار، مۇشۇ بىر چاتاق بار دېگەن چىقتى. دېمەك، خەۋەردە تۆۋەنكى نەرسە شەرت قىلىنىدۇ دەيدۇ. بۇ بابنىڭ خەۋىرىدە بۇ پەقەتلىكىنلا خەۋەر بۇ بابتا پەقەتلا پېئىل مۇزارى بولۇشى كېرەك. كادە زەيدۇن يەقۇمۇ دېگەندەك. مانا. ۋە ئەسا زەيدۇن ئەن يەقۇمە دېگەندەك. ما كادىنىڭ مۇزارىسى ئەنسىز كېلىدۇ. غالىبا. ئەسانىڭ خەۋىرى ئەن بىلەن كېلىدۇ. بۇمۇ غالىبا. چوقۇم ۋاجىپ ئەمەس. بەزى ئەنسىز كېلىپ قالغان يەر بولۇپ قالىدۇ. ھە. مەسىلەن، لا تكسرن إني عسيت صائما دېگەندەك. يەنە بەزىلەر كېلىپ قالىدىكەن-دە. خوش. وكونه بدون أن بعد عسى نذر وكاد الأمر فيه عكسا. مانا ماۋۇ يۇقىرىقى ئاشۇ ئەۋۋەلقى بەيتنىڭكى ئەجزىنىڭكى، يەنى ئەۋۋەلقى بەيتنىڭ ئاخىرىنىڭ نېمىسى، تەئەللۇقاتلىرى. ئۇ خەبەرنىڭ بولۇشى، ئەنسىز بولۇشى ئەسادىن كېيىن ناھايىتى بەك ئازدۇر، نەزرۇن. ئۇ خەبەرنىڭ ئەنسىز بولۇشى، پېئىل مۇزارىنىڭكى، يەنى بۇ ئەسا، كادە ئەسانىڭ، ئۇ ئەسانىڭ خەبىرى پېئىل مۇزارى بولاتتى. پېئىل مۇزارىنىڭ ئەنسىز بولۇشى ئەسادىن كېيىن بەك كەمدۇر. ۋە كادە كەلسەك، ئىش ئۇ كادىدا تەتۈرىسى قىلىندى. يەنى ئەسانىڭ تەتۈرىسىدىكى، يەنە كادىدا ئەنسىز كېلىش ناھايىتى كۆپ، ئەن بىلەن كېلىش ناھايىتى ئاز دەيدۇ. مەسىلەن، ئايەت كەرىمدىن كەلدى يا، عسى ربكم أن يرحمكم دېگەندەك، عسى الله أن يأتي بالفتح دېگەندەك، مەسىلەن. وكعسى حرى ولكن جعل خبرها حتما بأن متصلا. ئەساغا ئوخشاشتۇر ھارا. ئەساغا ئوخشاشتۇر ھارا. لېكىن قىلىندى بۇنىڭ خەبىرىنىچۇ ئەنگە ئۇلىنىپ كېلىش ۋاجىپ قىلىندى. قايسىنىڭ؟ بۇ ھارانىڭ. ئەنگە ئۇلىنىپ كېلىش ۋاجىپ قىلىندى. مۇشۇ بىر پېئىلنىڭ رىجا، ئۈمىد مەنىسىنى ئۇقتۇرسۇن ئۈچۈن، ئۇقتۇرۇش جەريانىدا بۇ ھارامۇ ئەساغا ئوخشاشتۇر دەيدۇ. ھارا دېمەك، بۇمۇ ئەساغا ئوخشايدىغان بىر ئۈمىد مەنىسىنى ئۇقتۇرىدۇ. لېكىن ئۇنىڭ خەبىرىچۇ ئەنگە يېقىن كېلىش، ئەن بىلەن بىللە كېلىش ۋاجىپ دەيدۇ. ھەتمەن دېگەن، لېكىن قىلىندى. بۇ ھارانىڭ خەبىرىنى ۋاجىپ قىلىندى. نېمىگە دېسە، ئەن بىلەن مۇتتەسىل بولغان ھالەتتە ئۇ ئەن ئۇ خەبەرگە. حرى زيد أن يقوم دېگەن ئوخشاش. ئۇنىڭ خەبىرى ئەنسىز كېلىش ۋالا شېئىردا، ۋالا ئۇ شېئىرنىڭ غەيرىدە پەقەت دۇرۇس ئەمەس. وألزمخ لولق أن مثل حرى وبعد أوشك انتفاء أن نزرا. لازىم تۇتتى ئۇلار، ۋاجىپ قىلدى ئۇلار ئىخلەۋلەقەغە ئەننى. ئەن بۇ قانداقكى ھاراغىمۇ ئەننىڭ مۇتتەسىل بولۇپ كېلىشى ۋاجىپ بولغىنىغا ئوخشاش، بۇ ئىخلەۋلەقەغىمۇچۇ ئەننىڭكى مۇتتەسىل بولۇپ كېلىشىنى ۋاجىپ سانىدى. وألزموا، قەتئىي ئىلزام قىلدى، بېكىتتى. ھاراغا ئوخشاش دەيدۇ. ۋە ئەۋشەكەدىن كېيىن ئەننىڭكى كەلمەسلىكى ناھايىتى ئاز بولدى. وبعد أوشك انتفاء أن نزرا. ئەۋشەكەدىن كېيىن ئەننىڭكى نەپى بولۇشى، ئەننىڭ كەلمەسلىكى ئاز بولدى. ئەننىڭ كېلىشى كۆپ، كەلمەسلىكىچۇ ئاز دەيدۇ ئەۋشەكەدىن كېيىن. مەسىلەن، قانداق دېگەندە، ولو سئل الناس التراب لأوشكوا إذا قيل هاتوا أن يملوا ويمنعوا. مۇشۇنىڭ ئۆزىدە، مەسىلەن، لأوشكوا-نىڭ ئۆزىدە ئەنسىز كېپتۇ. بۇ ناھايىتى بەك ئۇنداق كېلىشى، ئەنسىز كېلىش بەك ئاز دېمەكچى. بۇ ئەنگە يېقىن بولۇپ كېلىدۇ. بۇ ئەندىن ھەزىپ بولۇش ناھايىتى بەك ئاز دەيدۇ. ومثل كاد في الأصح كربا وترك أن مع ذي الشروع وجبا. ۋە كادغا ئوخشاشتۇر توغرا رىۋايەتتە كەرەبا. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا يەنە ئەندىن ھېلىقى مۇجەررەت بولۇپ كەلگەن يەرلىرىمۇ باركەن، بەزى مىساللار ئەۋشەكەنىڭ. ئەۋشەكەدىن كېيىن ئەننىڭ نەپى بولۇپ كېلىشى كەم بولدى. يەنى ئەننىڭ كەلمەسلىكى. يوشك من فر من منيته في بعض غراته يوافقها دېگەن يەردە يوشك من فر دەپلا بۇ يەردە ئەنسىز كېلىپتۇ. مۇنداق شېئىردا ناھايىتى ئاز كېلىپ قالدى دېمەكچىكەن مىسالەن. ئەمما كادغا ئوخشاشتۇر توغرا رىۋايەتتە كەرەبا. كادغا ئوخشاشتۇر توغرا رىۋايەتتە كەرەبا دېمەكچى بولغىنى نېمە دېسە، كەرەبادا، كەرەبادا. كەرەبادا. بۇ كەرەبا قانداقتى؟ يۇقىرىدا ئۆتتىمۇ كەرەبانىڭكى؟ پىكرى، گەپ سۆزى. بۇنىڭدا كادغا ئوخشاشتۇر ئەسەھ رىۋايەت، توغرا رىۋايەتتە كەرەبا. يەنى كەرەبادا پەقەتلا ئۇنىڭ خەبىرىنىڭچۇ ئەندىن مۇجەررەت بولۇپ، زىكىر، ئىمام سىبۋەي بۇ كەرەبەدە تىلغا ئالمىدى، ئىمام سىبۋەي كەرەبەدە، لېكىنلا ئۇنىڭ خەبىرىنىڭچۇ ئەندىن يالىڭاچ بولۇپ كېلىشىنى تىلغا ئالدى. مۇسەننىپ ئۇنىڭ خىلاپىنى ئاراق دەپتۇ. مەسىلەن، كرب القلب من جواه يذوب حين قال الوشاة هند غضوب دېگەندەك، مۇشۇنىڭ ئۆزىمۇ، مەسىلەن، كرب القلب من جواه يذوب. بۇ يەردە يذوب پېئىل مۇزارى بولدى، ئەمما بۇنىڭدا ھېلىقى أن ھەرپ ناسىب كەلمىدى مانا. كادغا ئوخشاشتۇر توغرا رىۋايەتتە كەرەبا. كادنىڭ، مەسىلەن، ئۇنىڭدا أن، ئۇنىڭكى مۇزارىسى ئەنسىز كېلىشى كۆپ، أن بىلەن كېلىش ناھايىتى ئاز دېگەن. ئۇنىڭغا ئوخشاش بۇ كادغا ئوخشاش كەربۇمۇ شۇنىڭغا ئوخشاش توغرا كۆز قاراشتا دەيدۇ. وترك أن مع ذي الشروع وجبا. ۋە ئەننى تەرك ئېتىش دەيدۇ. ئەننىڭ تەركى ۋاجىپ بولدى، ئەننىڭ تەركى شۇرۇنىڭ، شۇرۇ بىلەن دەيدۇ. شۇرۇنىڭ پېئىللىرى بىلەن ئەننى تەرك ئېتىش ۋاجىپ بولدى دەيدۇ. مەسىلەن، شۇرۇنىڭ پېئىللىرى قايسى دېگەندە، ھېلىقى ئىنشانى ئۇقتۇرىدىغان. ئۈچىنچى شۇ يا. جەئەلە، تەپىقە، ئەخەزە، ئەلىقە، ئەنشەئە دېگەنلەر ھەممىسى ئەپئال شۇرۇتى بۇلار. ياكى ئۇنى ئىنشا دەپمۇ ئاتىلاتتى. مۇقارەبە، رەجا، ئىنشا دەپ. ئىنشا دېگەن شۇرۇ دېمەكچى. شۇرۇ بىلەن بولغاندا ئەننى تەرك ئېتىش ۋاجىپ بولدىكى، بۇنىڭغا ھېچقايسى أن كەلمەيدۇ دەيدۇ. مۇشۇ ئىنشانى ئۇقتۇرىدىغان جەئەلە، تەپىقە، ئەخەزە، ئەلىقە، ئەنشەئە دېگەن مۇشۇ پېئىللارنىڭكى نېمىسىچۇ؟ خەبىرى پېئىل مۇزارى بولماقچى ئىدى. ئاش مۇزارىنىڭ ئۆزىدە ئەننىڭ تەركى ۋاجىپ دەيدۇ. مەسىلەن، أنشأ، كأنشأ السائق يحدو وطفق، كذا جعلت وأخذت وعلق. مۇشۇ ھەممىسى مانا ئەفئال ئىنشا ياكى ئەفئال شۇرۇ. أنشأ السائق يحدو، أن يحدو دېمىدۇق بۇنىڭدا. شوپۇر قايغىلى باشلىدى. ئەگىلگىلى باشلىدى دېگەندەك. أنشأ مەيدە، نېمە، شۇرۇنى ئۇقتۇرغان بولدى. أنشأ السائق يحدو ئوخشىغان دەيدۇ. ۋە تەپىقەمۇ شۇنىڭغا ئوخشاش. جەئەلتۇ ۋە ئەخەزتۇ ۋە ئەلىقە. بۇلارنىڭ ھەممىسى نېمە؟ ئەفئال ئەششۇرۇ ياكى ئەفئال ئەل ئىنشا. بۇنىڭ ھەممىسىچۇ بۇ زات شۇرۇ بىلەن، شۇرۇ مەنىسىنى ئۇقتۇرغان پېئىللار بىلەنچۇ ئەننىڭ تەركى ۋاجىپ بولىدۇ دەيدۇ. واستعملوا مضارعا لأوشك وكاد لا غير وزادوا موشكا. ئىشلەتتى ئۇ نەھۋى ئۆلىمالىرى ئەۋشەكە ئۈچۈن مۇزارىنى ئىشلەتتى. يۇشىكۇ دەپ مۇنداق كەپتۇ بەس. ئۇنىڭدىن باشقىسىنى لەم يۇشىك، لا يۇشىكۇ، ئەۋشىك دېگەندەك جەھەت، نەپى، ئەمر، ئۇ بۇ سىيغىسى ئىشلەتمەي، بۇنىڭغىچۇ بۇ ئەۋشەكە ئۈچۈن مۇزارىنى ئىشلەتتى، يەنى يۇشىكۇنى ئىشلەتتى دەپتۇ. ئەۋشەكە ئۈچۈن ۋە كاد ئۈچۈن مۇزارىنى ئىشلەتتى. كادىمۇ يەكادۇ. يەكادۇ يەزىغۇ مىنەل قەلب نېمە؟ يەكادۇ يۇزىئۇ، يەكادۇ يۇزىئۇ. ئايەت، ئاينا بىر ئايەت بار يا. دېگەنگە ئوخشاش بۇنىڭدا يەكادۇ زەيتۇھا يۇزىئۇ دېگەندەك، مەسىلەن، مۇزارىنى ئىشلەتتى بەس. باشقىسىنى ئىشلەتمىدى. لا غەير دېگەن. زىيادە قىلدى ئەمما ئۇ نەھۋى ئۆلىمالىرى يەنە بۇ ئەۋشەكە ئۈچۈن مۇشىكنىمۇ، مۇشىكەنىمۇ زىيادە قىلدىكى، ئىسىم پائىلىمۇ خەرەم، بۇنىمۇ نەق قويۇل دەپ، بۇ ئەۋشەكە ئۈچۈنچۇ ئىسىم پائىلىنىمۇ ئىشلىتىپ سالدى دەيدۇ. دېمەك، بۇ بابنىڭ پېئىللىرى مۇنسەرىپ بولمايدۇ، لېكىن لاملار مۇنسەرىپ بولىدۇ. قايسى؟ كادە ۋە ئەۋشەكە. بۇ بابنىڭ پېئىللىرى خالىغانچە ئىشلىتىلمەيدۇ، لېكىن لام كادە ۋە ئەۋشەكە. ئۇ ئۇندا مۇزارىسىنى ئىشلىتىلىدۇ، يەكادۇنە، يەستۇنە دېگەندەك دەيدۇ. واستعملوا، ما تۈگىدىمۇ؟ بعد عسى. خوش، بعد عسى لولا أوشك، بعد عسى لولا أوشك، أوشك قد يرد. بعد عسى لولا أوشك قد يرد. غنى بأن يفعل عن ثان فقد. دەيدۇ. ئەسادىن كېيىن ۋە نېمىدىن كېيىن؟ خىلاۋلەقەدىن كېيىن ۋە يەنە دېمەكچى، ئەسادىن كېيىن خىلاۋلەقە ۋە ئەۋشەكە. يەنى ئوڭچە بولدى، ئەسا ۋە خىلاۋلەقە ۋە ئەۋشەكە. مانا دەيلى. ئوڭچە بولدى، ئەسا ۋە خىلاۋلەقە ۋە ئەۋشەكە دېگەن بۇ پېئىللار نېمە جۇسى بۇ؟ ھەم ناقىس، ھەم پېئىل ناقىس، ھەم پېئىل تام بولۇپ ئىشلىتىشكە ئوڭچە بولدى دەيدۇ. ئەسادىن كېيىن خىلاۋلەقە ئەۋشەكە بەزىدە كېلىپ قېلىپ قالىدۇ. بۇ پېئىللار نېمە بىھاجەت بولۇپ كېلىپ قالىدۇ. نېمە بىلەن؟ ئەن يەفئەلە بىلەن لام. ئىككىنچىسىنىڭكى خەبەردىن. خەبەردىن بىھاجەت بولىدۇ. خەبەرگە ھاجەت چۈشمەيدۇ. دېمەك، پېئىل تام بولىدۇ بۇ دېمەك. كى يوقىتىلىدۇ ئۇ خەبەرنى. يوق قىلىنغان، بۇ خەبەردىن بىھاجەت بولغان ھالەتتە. ئەن يەفئەلە بىلەن لام بىھاجەت. يەنى نېمە بىلەن؟ ئىسىم بىلەنلا كۇپايىلىنىدۇ بەس. پېئىل تام بولىدۇ دېمەكچى دەيدۇ. ئەسا ئەن يەقۇمە دېگەن. خىلاۋلەقە ئەن يەئتىيە دېگەندەك. ئەۋشەكە، نېمە دەيمىز؟ دېگەندەك. مەسىلەن، بۇ ئەن، بۇ يەردىكى. مەسىلەن، ئەسا ئەن يەقۇمەدىكى ئەن ۋە پېئىل ۋە ئەسانىڭ پائىلىنىڭ ئورنىدا كەلدى بۇ يەردە. ئەمما ھېلىقى ماۋۇ ئىسمىسى، مانا خەبىرىگە ئىش يوق. چۈنكى بۇنىڭدىن پېئىل تامغا كەتكەندىن كېيىن. بۇ ئىككىنچىسىدىن بىھاجەت بولۇپ كەتكەندىن كېيىن ئىكەن، ھە؟ خەبەردىن بىھاجەت بولغاندىن كېيىن. خوش. وجرد توريدا أساء مزمرا بها إذا اسم قبلها قد ذكرا. يەنى مۇجەررەت قىلغىن، يالىڭاچ قىلغىن، خالىي قىلغىن ئەسانى. يەنى نېمە دېمەكچى دېسە، ئەسا مۇشۇ بابنىڭ پېئىللىرىنىڭ ئارىسىدىن ئەساچۇ ئوڭچە بولدى. نېمىگە دېسە، ئۇنىڭغا ئىسىم ئانداق ھېلىقى ئىلگىرى كېلىدىغان ئىشمۇ بولىدىكەن-دە مانىڭدا. ئىسىم مۇشۇ ئەساغا ئىلگىرى كېلىدىغان ئىش باركەن. ئەمما باشقىدا ئۇنداق ئىش يوق. زەيدٌ ئەسا ئەن يەقۇمە دېگەنگە ئوخشاش. بۇ ئوڭچە بولدى، مۇشۇنداق بولۇش، مۇشۇ پېئىلنىڭكى ئىسمى ئەساغا ئىلگىرى بولۇش پەقەت مۇشۇ پېئىلنىڭ ئارىسى مۇشۇ ئەساغىلا ئوڭچە بولدى. يەنى مۇجەررەت قىلغىن ئەسانى، رەپئى قىلغىن مۇزمەرنى. يەنى ئاشۇ يەردە ئىسىم زەمىر شەنى كەلتۈرۈپ بەرگەن دېمەكچى. مەسىلەن، ياكى رەپئى قىلغىن مۇزمەرنى، ئەي ئەسا بىلەن. قاچان ئىسىم ئۇنىڭدىن بۇرۇن چوقۇم بىر ئىسىم زىكىر قىلىنغان بولسا، ئەنە ئاشۇنىڭدىن بۇرۇن ئىسىمچۇ، ئەسانىڭ ئىسمى چىققان بولسا، زەيدۇن ئەسا ئەن يەقۇمە دېگەن ئوخشاش. بۇ بەنى تەمىمنىڭكى قارىشىدا، بەنى تەمىمنىڭ لۇغىتىدە بۇ ئەسادىچۇ زەيد قايتىدىغان بىر زەمىر مۇستەتىر بار دەيدىكەن. ئاشۇنىڭغا ئوخشاش زەمىرنى ئىسىم قىلىپ بەر، نېمە، رەپئى قىلىپ بەر دەيدۇ. رەپئى قىلغىن مۇزمەرنى. بۇ ئەن يەقۇمچۇ بۇ ئەسانىڭكى نەسبىسىنى خەبىرىنى ئورنى بولىدۇ ۋاقتى دەيدۇ. زەيدۇن ئەسا ئەن يەقۇمە دېگەندە، بۇ يەردە ئەسانىڭ تېگىدە بىر زەمىر مۇستەتىر بولغان بولىدۇ. ئەسا ھۇۋە ئەن يەقۇمە زەيدۇن دېگەندەك. زەيدۇن ئەسا ھۇۋە ئەن يەقۇمە دېگەندەك. ھۇۋە بۇ زەيدۇن قايتىدۇ. ئەن يەقۇمە بۇ ھەممىسى شۇ، بۇ جۈملە ئەسانىڭكى نەسبىسىنىڭ، يەنى ئەسانىڭ خەبىرىنىڭ ئورنىدا بولىدۇ دەيدۇ. ئەمما ئەھلى ھىجازنىڭ قارىشىدا بۇ ئەسادا ئۇنداق زەمىر دېگەن نەرسە بولمايدۇ دەيدۇ. بۇ ئەن يەقۇم بۇ يەردە ئەسانىڭكى مەرپۇسىنىڭ ئورنىدا بولىدۇ دەپ مۇنداق دەپتۇ. ۋەجەررىدەن ئەسا دېگەن پەقەتلا ئەسانىلا يالىڭاچ قىلغىن دېگەنلىكنى، ئەسانى ئۆزىنى ئوڭچە قىلغىن دېمەكچى مانىڭدىن. مۇشۇ پۈتۈن ئەسانىڭكى باشقا ئەخەۋاتلىرى بۇنىڭغا مۇنداق بولالمايدۇ. ئۇنىڭ ئىسمى بۇ پېئىلنىڭ بېشىغا چىقالمايدۇ. پەقەتلا ئەسانىلا ئوڭچە قىلغىن، ئەسانىلا يالىڭاچ قىلغىن. نېمىگە يالىڭاچ قىلغىن؟ ئەسانىلا ئوڭچە قىلغىن. نېمىگە ئوڭچە قىلغىن دېسە، بۇ ئەسانىڭ ئىسمىنىڭكى ئەسانىڭ بېشىغا چىقىشقا ئوڭچە قىلغىن. باشقىلارنىڭ چىقىشىغا رۇخسەت يوق، پەقەت مەن ئەساغا رۇخسەت بار دېمەكچى. ۋەجەررىدەن ئەسا دېگەن. والفتح والكسر أجز في السين من نحو أسيت وانتقال الفتح زكن. ۋە دۇرۇس قىلغىن پەتھىنى ۋە كەسرىنى ئەسەيتۇنىڭ ئوقۇشتىن بولغان سىندا. ئەسەيتۇ دەپ مۇنداق دەپ پەتھەنىمۇ ئوقۇغىن. ئەسەيتۇ دەپ سىننىڭ پەتھىسى. ياكى كەسرىنى دۇرۇس قىلغىن سىندا. نېمە دەپ؟ ئەسىتۇ دەپ. ئەسەيتۇ ۋە ئەسىتۇ. ئەسەيتۇنىڭ ئوقۇشىنچۇ بۇ سىندا پەتھە ۋە كەسرە ئىككىسىنى دۇرۇس قىلغىن. ئەمما پەتھەنىڭ ئىنتىقائى بىراز سۈزۈكرەك بولۇشىچۇ بىلىندىكى، وانتقال الفتح زكن. پەتھەنىڭ سۈزۈلۈشى بىلىندىكى، ئەسەيتۇ دېيىش بىراز جىقراق بولدى دېمەك. بۇنىڭدا مۇنداق جىق نېمىلەر باركەن. مەسىلەن، ئەساغا زەمىر مەرپۇ نېمە بولۇپ قېلىپ قالسا، ئۇلاشسا، مەسىلەن، ئەسەيتۇ ياكى ئەسەيتى، ئەسەيتى دېگەنگە ئوخشاش. مۇشۇنىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەكلىكىنى مۇشۇنىڭ ئۆزىدە ئەسادا گەپ يوق. پەقەت ئەمدى بۇنىڭغا زەمىر مەرپۇ، مەيلى رەپئى ئۈچۈن بولسۇن، يەنى مۇتەكەللىم ئۈچۈن بولسۇن، يا مۇخاتەپ ئۈچۈن بولسۇن، يا غايىبەت ئۈچۈن بولسۇن، قانداق بولغان بولسا بولسۇن، بۇنىڭ سىننىڭ كەسرە قىلىشىمۇ دۇرۇس، پەتھى قىلىشىمۇ دۇرۇس. ئەمما پەتھەچۇ ئەڭ مەشھۇرراق. بۇ ئەساغا زىمىر مەرپۇ چاپلىشىپ كەلسە، ئەمما ئۆزىلا ئەسا دېگەندە بولمايدۇ. بۇنىڭغا مەسىلەن، ئەسەيتۇ، ئەسەيتە، ئەسەيتى، ئەسەيتۇما، ئەسەيتۇم، ئەسەيتۇننە، ئەسەينە دېگەندەك مۇشۇ زىمىر چاپلىشىپ كەلگەن چاغدا سىننىڭ كەسرىمۇ دۇرۇس، سىننىڭچۇ پەتھەسىمۇ دۇرۇس. ئەمما پەتھەچۇ مەشھۇرراق دەيدۇ. وانتقال الفتح سكن دېگەن شۇ. بىلىندى ۋە نېمە قىلىندى دېگەندەك. سكن دېگەن فهم دېگەندەك مەنىدە. واشتهر دېگەندەك، شهر دېگەندەك. مەسىلەن، ئىبن نافىئنىڭ بىر قىرائىتى باركەن-دە، فهل عسيتم إن توليتم دەپ سىننىڭ كەسرىسى بىلەن. قالغانلار ئۇ سىننىڭ پەتھەسى بىلەن ئوقۇغان بولسىمۇ، ئىمام نافىئ فهل عسيتم إن توليتم دەپ سىننىڭكى، ئەسانىڭ سىننىڭكى كەسرىسى بىلەن ئوقۇغان مۇنداق ئىشمۇ باركەن. شۇڭا والفتح أشهر دېگەن شۇ پەتھە مەشھۇرراق ياكى پەتھەنىڭكى سوزۇلۇشى، پەتھە ئوقۇلۇش ناھايىتى بىلىندى دېگەن شۇ دەيدۇ. ئەمما كەسرىمۇ دۇرۇس دېمەكچى. وآخر دعوانا الحمد لله رب العالمين. دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن ئىنشائاللا. ئەسسالامۇ.